عبد القادر راح ترقد بلا ما تاكل. تعرفيني ما نقدرش نفرط في ماكلتك، نغمض عيني قسمة وجديها. بصح واش درت مع الجماعه تاع الغار الاخر؟ فاطمة خلينا نريح شوية ومن بعد سهل. ليلة كامل بيت معاهم وكي نوض نحكي لك كل شيء. أنا الشيء اللي يهمني الخطة راهي واجدة، لازم علينا درك نحددوا نهار اللازم باش نصدموا ان شاء الله. عبد القادر نوض. وش كاين؟ سمعت الحس الفوق. احبس شكون انت؟ واش جابك لهنا؟ اهبط. Vu la situation inquiétante qui se présente à nous, je crains qu'il n'y ait pas d'autre solution que l'emploi de la force et de la répression. Le gouverneur général, M. Charles Jonard, a tout à fait raison à ce sujet. Il a parfaitement raison. À chaque fois que nous leur proposons d'aller ensemble vers la paix, ils préfèrent la guerre. À croire que ce peuple est né uniquement pour guerroyer. C'est tout. Prenez l'exemple du soulèvement de Mbessam. Nous avons été mis devant le fait accompli. Ah non, non, pas de trêve pour ces indigènes. Vous me permettez de dire un mot? Allez-y, dites. À mon avis, il faut faire très attention à ce que les mesures de répression que nous appliquons ne soient pas le fait d'un énervement passionné. Nous aurions pu éviter tous ces troubles et cette agitation des indigènes. Monsieur le préfet, la loi est de notre côté. Non, cela est absolument faux. Détrompez-vous, monsieur le chef de la sûreté. La loi française ne nous favorise pas. Elle sert même plutôt les intérêts des indigènes que les nôtres. Monsieur le préfet, il se pourrait que les propos de monsieur le chef de sûreté soient fondés. Prenez par exemple les tribunaux répressifs qui n'ont prononcé que 10 000 condamnations à l'encontre de ces indigènes. 10 000? Mais c'est un chiffre effarant. Mais c'est insuffisant. Il devrait leur servir de leçon. Non, pas du tout. C'est insuffisant par rapport au nombre de fanatiques, proportionnellement au nombre de fanatiques religieux. Il faudrait les mater plus sévèrement. Je crois que 10 000 condamnations, c'est insuffisant. Donc, trouver des solutions radicales. Messieurs, réfléchissez un tant soit peu. Supposons que l'on décide d'incarcérer tous les indigènes. Imaginez un peu le nombre de prisons qu'il nous faudrait pour accueillir des centaines de milliers d'insurgés. En plus, et j'assume ce que je dis, monsieur le préfet, un nombre incalculable d'Algériens préférera commettre des crimes et des délits graves juste pour avoir une place en prison, où ils seront logés, nourris, hébergés, au chaud gratuitement. En leur déclarant la guerre, nous agirons contre nos intérêts. Imaginez toutes ces sommes colossales dépensées en matériel de guerre, armes, munitions, etc. Non, non, nous devons utiliser ces sommes pour garantir le bien-être des Français. Alors, si vous me permettez, laissons les textes de loi de côté et réfléchissons d'une manière rationnelle. Entrez. Monsieur, c'est le conseiller d'État, monsieur Benbadis. Il veut vous voir. Merci, faites entrer. À vous autres, monsieur. Merci, messieurs. Merci, monsieur. Bienvenue, monsieur Benbadis. Heureux de faire votre connaissance. Monsieur le préfet, bienvenue aussi à vous. Mais je crains que les circonstances de notre première entrevue ne soient inappropriées pour plus de courtoisie. Je vous en prie. Merci, monsieur le préfet.
Monsieur le préfet, mes compatriotes sont très éprouvés par l'arrestation arbitraire, la fermeture de commerce, l'interdiction d'attroupement et surtout la réactivation de la loi portant responsabilité collective. Désolé, monsieur Benbadis, je n'y peux rien. Ce sont les lois de la République. Et il est nécessaire de les appliquer à la lettre. Je dirais même plus. Il est très important d'aller vite lorsque des impératifs sécuritaires l'exigent. Monsieur le préfet, dois-je comprendre par là que vous êtes favorable à l'application stricte de la loi française, sans pour cela faire recours au pouvoir discrétionnaire que vous confère la même loi? Mais, monsieur Benbadis, je suis ici pour faire respecter la loi française. Vous n'ignorez pas que votre prédécesseur a été limogé justement parce qu'il manquait de fermeté quant à l'application de ces textes de loi. Moi, je suis ici pour que l'état de droit soit enfin respecté. Bon, monsieur le préfet, c'est bien, c'est ce que nous voulons. Nous vous prions donc d'appliquer la loi, c'est-à-dire la séparation de l'État de la religion. Veuillez vous occuper des affaires ici-bas et laissez-nous nous occuper des affaires religieuses, comme on l'entend nous. Sauf si la France veut appliquer cette loi à Paris et s'abstient de l'appliquer ici en Algérie. Os. Allez, tout le monde descend. Alors, ça vous plaît? Hein? C'est mieux que Paris, hein? Oui, monsieur Talleyrand. Oh. Bonjour, monsieur Talleyrand. Bonjour, comment ça va? Vous allez bien? Bonjour. Bonjour, Franck. Si j'avais su que l'Algérie était aussi bien faite que ça, je ne serais pas resté en France un seul jour de plus. Vous devriez remercier votre ami, le préfet. Dès qu'il a pressenti son limogeage, il vous a réservé ce petit lopin de terre. Un petit lopin de 800 hectares. Ça a été un plaisir. Plaisir partagé. Merci pour la visite. Merci beaucoup. Au revoir. Allez, au revoir et bonne route, hein? Merci. Au revoir. Allons-y. Une chose de faite. Allez. شوفوا يا ولادي، هذا فرانسيس قلت له باباكم عندما تكبروا واجبكم تمحيوا هذه الحقره والظلم وترجعوا رزقكم ورزق جدودكم بالقوه والنار. هذا دين عليكم، فهمتوا؟ مانيش هنا باش نامن اي واحد. من فضلك خويا حبط سلاحك. أنا قلت لك ونزيد نعاود لك. أنا هنا برك في كوخ مع حملنا. عرفوا حملنا؟ حتى أنا راني هارب فرنسا. يخدع منيا منكم. هذه مدة وحنا ساكنين هنا، واحد ما طلع علينا مقسنطينة. أنت كيفاش لحقت عندنا؟ شوفوا، حبيتوا تامنوا الله ما بارك. ما حبيتوش تامنوا كيف. ها اجوكم خايفين، انا مكتف وانت راك بالسلاح. ها اسن هذا هو حملنا اللي حكيت لك عليه خويا. الله يسجيك ما ترميش.
منى تقلقش. هذا حملنا المهبول. نحبس عندك. اهبط. قف. منى نحي يديك. راك تبان لاباس عليك. منى ما تقلقش. ما كان والو. خلاص. ليش راك تخزر فيا؟ تعرفني؟ سفيان، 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 فاطمة، سفيان. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته. مرحبا بك ولدي. بيك يا شيخ، الله يسلمك. استدعيتني الشيخ، غير الخير. غير الخير، غير الخير يا ولدي. شوف يا عبد الحميد، حبيت ننصحك. أنا لاحظت باللي راك متفوق على صحابك، خاصة في التحصيل العلمي. ومش هذا فقط، كاينة حاجة أخرى اللي قل ما نوجدوها عند الطلبة والتلاميذ، وهي القدرة على التساؤل. بارك الله فيك يا شيخ، هذا من حسن ظنك فيا فقط، ولكن حميد اسمعني مليح، والشي اللي راح نقوله لك حطه ديما بين عينيك. شوف يا ولدي، أنا نجيزك يا عبد الحميد، لكن توعدني إذا شفت باللي لازم تسافر من أجل العلم سافر. بعدها بأيامات أنا صاحي وجماعة رقود، سمعت صوت امرأة تبكي برا. جبتها لهذه المغارة، أعطيتها فراشي والغطان تاعي وخليتها ترتاح.
رجعت للجماعة وحكيت لهم الحكاية. كانوا رجالة معاه، ومن بعد بأيامات رجعت للدوار. استنيني هنا دوك نرجع. عبد القادر العسكر يكلوا باباك جاتو تا امك. وبابا وين مدفون؟ دفناه ليك. قادر فاطمة وش كاين؟ القادر وش كاين؟ وعمي حكى لي على كل شيء. بعد ما قررت انا وسفيان نروحوا لقسنطينة ونحوسوا على خدمة، سفيان ربي يرحمه بعد يومين خرجونا من الخدمة. بعدها بدأت ثورة الفلاحين اللي نحاول لهم أرضهم، اللي سمعت في فرنسا قتلت الرجال والنساء والولاد، كل شيء، حرقت كل شيء.
الديار نعمة ربي. وفاطمة؟ تزوجت معاها، وعمي كان حاضر. هي تاني عندها ما عانت، والباقي على بالكم بيه. رانا نستناو في الوقت اللازم باش ننفذوا الخطة نتاعنا وناخذوا الثار. أختي فاطمة. نعم. حبيت نقول لك حاجة. أنت يا مرأة فحلة. نقول لك علاش. شوف هذاك اللي اسمه جون. هذاك ما يستاهلش. هذاك ما يسواش. يستاهل الموت. أنا مازال ما حكيتش حكايتي، كيفاش عرفت؟ شوفي نحكي لك، بس ما غيردكش الحال. هذا جون واحد الوقت أنا كنت معاه، كان يحكي لنا عليك، كان يقول لنا بلي كاينة واحد الطفلة خدامة عندنا واسمها فاطمة. كان يقول لنا بلي مسكينة تعاون دارهم. كان يحكي لي كيفاش كان يستغلك. شنو هذاك الوقت أنا كنت كيما دوكا. بس نقول لك حاجة، والله كان مازالو عايش. نحلف لك غير نقطعو طرف طرف. بدو ياكلو ديوبة. للآن لو كان يزيد يرجع نقتلو. راني ندمة اللي ما قتلتش مو الكلبة، لخاطر هي كانت على بالها بلي يتبلاني، بصح كانت دير روحها ما شافتش. وامو واش صرا لها؟ مو بما هبلت. تفاعلت راجلها طبيب، كان عنده العياده هكذا. باع الفيلا ولا ساكن في العياده، ولا مسخ سامح في روحه. مامكي ولا يجوه مرضى باش يداوي عنده ولا يهربوا، خاطرش ما يقدروش يسمعوا على عياط تاع مرتو. يستاهلوا كتر، قليل عليهم. بصح راهو جاي اليوم الكبير اللي يتلموا فيه كامل المظلومين والمحقورين على ولاد الكلاب. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. سيب القريشي ورحوا الطلبة. باتهم يروحوا. يروحوا.
وعلاش الشيخ لونيسي وش بيه؟ ما عادش يرجع الشيخ لونيسي. شوف يا ولدي، أنا نجيزك يا عبد الحميد، لكن توعدني إذا شفت باللي لازم تسافر من أجل العلم سافر. سيدي القريشي ورحوا الطلب. بعدهم يروحوا. وعلاش الشيخ لونيسي وش بيه؟ ما عادش يرجع الشيخ لونيسي. تمشي للإدارة تهز هذا الدفتر حل الوقت للمرحلة التالية إن شاء الله يا عبد الحميد. بارك الله فيك أستاذنا، بارك الله فيك. بارك فيك. نعم. السلام عليكم. وعليكم السلام ورحمة والإكرام. أنا عبد الحميد بن باديس. مرحبا بك يا ولدي. هذا الدفتر قدمته لي منذ شهرين، راني جبته للأساتذة باه يشوفوه. الميساج نشوف. تفضل. اتصل بصديقه في أول محرم فاتح شهور عام 1328 هجرية. العدد 7245. لحظة ونرجع لك يا ولدي. ميساج. تفضل تفضل. تفضل ولدي. لك الفضل، شكرا. ستراهم في انتظارك. بارك الله فيك. سيسرعك. بارك الله فيك يا ربي يا كريم. أوكي بيجي بابا ويديك معك يا أخي، فرح معاه شيك حلوة. اسمعي أوكي بابا يا أخي تبقى فرح مع جدك. هاي راحوا دوك عند جدها. هاي اليمنى بنتي، قولي لي قد عندهم اللي راح. يا اخي سقسيتيني قبيل وقلت لك خلاص بنتي، اني عدت ما نشفاش. الوحشه موش غير عليك. ما ظنيتش مشي راح تتوحشي قدي. هذه هي الكبده تاعي. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته. قل لي يا عبد الحميد، وقتاش بديت الدراسة في الزيتون؟ منذ حوالي شهرين. وصونا عليك باش نديروا لك الانتقال وتنال شهادة الكفاءة.
شاء الله. ورانا شفنا الكتب اللازمه اللي تعودوا الطلبه يقراوها في 7 سنين، قدرتي انت تكملوا في شهرين. هذا من فضل ربي سبحانه يا شيخنا الكريم. قل لي عبد الحميد، في واش داروا لك الامتحان اللي جوزته عند نواب الوزير باش قدرت تثبت الجدارة نتاعك؟ القراءة الوسطى في التوحيد، قراءة المختصر الفقهي مع الشرح، قراءة الأشموني على خلاصة النحو، قراءة التنقيح وشرح المحلي في أصول الفقه، القراءة الوسطى في التوحيد، قراءة المختصر الفقهي مع الشرح، وقراءة لأهمية الأفعال بالشرح. مع أي شرح؟ شرح الزنجاني في الصرف. وكذا قراءة كفى. يا سي عبد الحميد، مرحبا بك في الزيتونة. شكرا شيخنا الكريم. العفو. هنا حبيت نفهم نعميه علاش العثمانيين سمحوا فيكم وخلاوكم الطلاين. في بالي ما على بالكش يا سي عبد الحميد. لا ما على باليش. المزية الشيخ عمر المختار لما رجع من كفرة سمع بالخبر، عاود رجع لزاوية القصور ولثم جند أكثر من 1000 مجاهد وعدى بهم لبنينة، وكان معهم الشيخ محمد الأخضر العيساوي. وأنا لما رجعت من ليبيا كانت آخر معركة مع الطليان هي معركة السلاوي، وأنا نقول لك الحق كنت مضمر عليهم بزاف. واش نقول لك يا خويا، ربي ان شاء الله يكون معاكم ان شاء الله يا رب، وربي ينصر ان شاء الله الثوره نتاعكم ان شاء الله يا رب. ان شاء الله. بصح حبيت نسقسيك، نعم. شكون من الشيوخ اللي هنا اللي يقريو مليح؟ راهم كل مزيانين يا سي عبد الحميد، انما رد بالك من عاشور ومن نخل نعميه، راهم المجددين وخارجين على المألوف، راهم يتبعوا في سي محمد عبدو هذاك غير وين جا من تونس، راهو يقول الزيتونه متاعكم راهي فايته الازهر الا بحاجه، واللي هي اصلاح التعليم، يقصد بها السي النخلي وبن عاشور. قلت لي مجددين. نعميه. بصح يعني سامحني، وين هو المشكل؟